ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى. ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل، 1-ئاينىڭ 31-كۈنى، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەشتىن، ئەنە كۈن ھەپتىگە بۈگۈن چارشەنبە، بۈگۈن چارشەنبىگە، تۈنۈگۈن چارشەنبە دەپتىمەن، كەچۈرۈڭلار. ھەپتىگە چارشەنبە. ئەمدى سىلەرگە ۋەزىيەت توغرىسىدا سۆزلەيدىغان بولساق، بۈگۈنكى ۋەزىيەت مۇنداق، ۋەتەندىشىم. بىرىنچى ۋەزىيەت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان 30-كۈنى بىر كۈن ئىچىدە ئىككى قېتىم مۇنداق نۇتۇق سۆزلىدى ياكى سىياسەت خاراكتېرلىك پىكىر بايان قىلدى، ۋەتەنداش. بىرىنچى ماۋزۇ مۇنداق دەڭە، جاك سالىۋان ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك سىياسىتى ئۈنۈم بەردى. پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ تېلېفون سۆھبىتىنى دەرھال ئورۇنلاشتۇرۇشىمىز كېرەك، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا 1-ئاينىڭ 31-كۈنى. يەنە بىرسى قاراپ تۇرۇڭ، ئىككى پارچە خەۋەر دېدىمۇ؟ ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئامېرىكا جۇڭگو رەھبەرلىرى سۆھبىتى ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى بىر تەرەپ قىلىشتا ئىنتايىن مۇھىم، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىلى پروگراممىسى. ئەمدى سىز بۇنىڭدا قارايسىزكى، ۋەتەندىشىم، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان بىر كۈن ئىچىدە، مەسىلەن، خەۋەر 31-كۈنى يېتىپ كەلگەن بولسا، 30-كۈنى بىر كۈن ئىچىدە، مەسىلەن، دىپلوماتىيە كومىتېتى تەتقىقات مەيدانىدا شۇنداق سۆزلەپتۇ. بۇ ئىككى پارچە خەۋەردىكى ئالاھىدىلىك ناھايىتى تېز، يەنى جىنكۇەي خىتايچە، جىنكۇەي ناھايىتى تېز ياكى جىددىي دېگەندەك مەنىگە يېقىنراق كېلىدۇ. ئارىدا پىرېزىدېنت جو بايدېن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشى كېرەك. 30-كۈنى بولۇۋاتقان ئىش، ۋەتەنداش. مەسىلەن، 26-، 27-كۈنى تايلاند بانكوكتا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن 12 سائەت سۆھبەتلەشتى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان مۇشۇ ئارىلىقتا ئىككى كۈن، ئۈچ كۈن بولدى دەڭ ئەمدى. ئاندىن يەنە بىر خەۋەردە، مەسىلەن، جياڭلىننىڭ نەزەرىدە نېمە دەيدۇ دېسىڭىز، ھازىر ئامېرىكىنىڭ پەرەز ۋە قىياس قىلىشىچە دەيدۇ، خىتاي تىلىدا تۈيسۈەن دەيدۇ. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا يېقىندا ئۇرۇش پارتلايدۇ دەپتۇ، ساقلاپ قويدۇم، ۋەتەنداش. ئەمدى بۇ خەۋەرنى يەككە، يەككە خەۋەرمىكىن دېسەم، ھازىر ئۇنى چىن پوكىڭ ھەم ئاڭلاتتى. ئاڭلىتىپ دېدىكى، چىن پوكىڭ، جۇڭگو ھۆكۈمىتى يېقىندا ناھايىتى خەتەرلىك بىر ئىشنى قىلدى دەيدۇ. ئۇنىڭ مەنىسى نېمىكەن دېسىڭىز، يېقىندا جۇڭگو ھۆكۈمىتى تەيۋەندىن شيامېنغا ئۇچىدىغان ئاۋىئاتسىيە يوللىرى، تەيۋەندىن فۇجيەنگە ئۇچىدىغان ئاۋىئاتسىيە يوللىرى، شۇنىڭدىن كېيىن ئاندىن يەنە شىمالغا سۆرىلگەندە ئىككى شەھەرنىڭ ئىسمى بار ئىكەن. ئۇلار ئادەتتە سىز بىز دىققەت قىلمايدىغان شەھەرلەركەن. مۇشۇ تۆت لىنىيە بويىچە ھاۋا يوللىرى، ئاۋىئاتسىيە يوللىرىنىڭ ئۇچۇشىنى ئۆزگەرتىۋەتتى جۇڭگو ھۆكۈمىتى. بۇ يولنىڭ بەلگىسى M503 دەپ ئاتىلىدىكەن، ۋەتەنداش. بۇنى ئۆزگەرتىۋەتتى. ئۆزگەرتىۋېتىش بىلەنلا چىن پوكىڭ بۇ خەتەرلىك ئىشنى قىلدىڭ دېدى. ئاندىن بۇنىڭ كەينىدىنلا پۇلغا قارايدىغان يىللار. پۇلغا قارايدىغان يىللاردا نېمە دېيىلدى دېسىڭىز، ۋەتەنداش، بۇ ئىش ئەگەر مۇشۇنداق ئۆزگەرتىۋېتىدىغان ئىش بولسا، بۇ يەردە بىر ئىغۋاگەرچىلىك ئوتتۇرىغا چىقىدىغان بولسا، ئامېرىكا زەربە بېرىدۇ دېدى ۋىدېئو فىلىم 31-كۈنى. يېڭى تاڭلىقلار، كۆردىڭىزمۇ؟ شۇنداق دېدى دەيلى، ھازىر يېڭى تاڭلىقلار. ئاندىن سۇ شاۋخۇ شۇنى دېدىكى، ھازىر ھېسابتا سەن 2 تىرىليون پۇلنى ئۇ ياقتىن بۇ ياقتىن چىقىش قىلىپ دېگۈدەك پايچەك بازىرىغا سالدىڭ. ھازىر بۇ بازارنىڭ ئەھۋالى نېمە؟ ئىككى كۈن، ئۈچ كۈن ئىچىدىكى ئەھۋالى نېمە؟ سۇنىڭ سۇغا كەتتى، قالدى قېتىقنىڭ بەش پۇلى. غايەپ. 2 تىرىليون پۇل غايەپ، ۋەتەنداش. غايەپ بولدى دېگەن گەپ. ھازىر ئاندىن مۇشۇ 30-كۈنىدە بىر ئىش، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا پىنتەينى، ھېلىقى زەھەرلىك دورا توغرىسىدا، زەھەرلىك چېكىملىك توغرىسىدىكى ئىشلارنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن خىزمەت گۇرۇپپىسى، قۇرۇلغان خىزمەت گۇرۇپپىسى تۇنجى قېتىم بېيجىڭدا ئىش باشلىدى ھەم شۇ مەسىلىنى قولغا ئالدى. بۇمۇ قاچان؟ 30-كۈنى، ۋەتەندىشىم. بۇ ئىشمۇ 30-كۈنى يۈز بەردى. ئۇنىڭدىن كېيىن يەنە 30-كۈنى ئادەتتە ھەر يىلى بىر قېتىم ئېچىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىدا دىنىي ئېتىقاد يىغىنى، خەلقئارا يىغىن. بۇ يىغىنمۇ 1-ئاينىڭ 30-كۈنى ۋاشىنگتوندا چاقىرىلدى. ئۇيغۇرنىڭ ۋەكىللىرى قاتناشتى ھەم سۆزلىدى. بۇمۇ 1-ئاينىڭ 30-كۈنى دەيلىك، ۋەتەنداش. ئاندىن مۇشۇنداق كېلىۋېتىپ، ئەمدى يەنە نېمە دەيمىز دېسىڭىز، بۇ ۋەزىيەتكە، مەسىلەن، ئالايلى. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئومۇميۈزلۈك ھالدا جۇڭگوغا قارشى تۇرۇش مەيدانىغا ئۆتتى دەيدۇ. پۇلغا قارايدىغان يىللار. ئاندىن جۇڭگو، كەچۈرۈڭلار، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسىدا قۇرۇلغان جۇڭگو رىقابەت پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ باشلىقى گالاگېر ئەپەندى ياكى ئاۋام پالاتا ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى يېقىندا تەيۋەننى زىيارەت قىلىدۇ دەپ كۆرسەتتى. پۇلغا قارايدىغان يىللار. يەنى بۇ يەردە ئىككى گەپ. پۈتۈن دۆلەت مەجلىسى ئومۇميۈزلۈك ھالدا جۇڭگوغا قارشى مەيدانغا ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن يەنە 30-كۈنى. 30-كۈنى دۆلەت مەجلىسىدە دەل شۇ گالاگېرنىڭ كومىتېتىدا، يەنى جۇڭگو رىقابەت پەۋقۇلئاددە كومىتېتىدا گۇۋاھلىق بېرىش يىغىنى بولۇپ ئۆتتى. بۇ يىغىنغا سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەكلىپ قىلىندى. بۇ يىغىنغا پىرېزىدېنت ئوباما دەۋرىدىكى سابىق دۆلەت مۇداپىئە مىنىستىرى لېئون پاتىنامۇ؟ لېئون پاتىنا. بۇ كىشى تەكلىپ قىلىندى، ۋەتەندىشىم، بۇ ئىككى كىشى تەكلىپ قىلىندى. بۇنىڭ ئىچىدە بۇ ئىككى كىشى، مەسىلەن، سابىق دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن يۇقىرىقى يەنە بىر ئوباما دەۋرىدىكى دۆلەت مۇداپىئە مىنىستىرى، ھازىر يېزىۋالغان ئىسمىنى بىردەمدە ئۇنتۇغىنىنى كۆردۈم، ۋەتەندىشىم. مىنىستىرى ئىسمىنى ئېيتمىسام بولمايدۇ، ھە، ۋەتەندىشىم، شۇنداقمۇ؟ بۇ ئىسمىنى ئېيتمىساق بولمايدۇ. پانېتا، يا ئاللا. پانېتا، ئوباما دەۋرىدىكى دۆلەت مۇداپىئە مىنىستىرى پانېتا. ئەمەلىيەتتە شۇ ۋاقىتتا يەنە ئوخشاشلا پىرېزىدېنت ئوباما دەۋرىدە مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ باشلىقى بولغان. پانېتا. ئەمدى بۇ قېتىم سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەم ئوخشاشلا ھەم پىرېزىدېنت، ئەينى چاغدىكى پىرېزىدېنت ترامپقا دۆلەت ئىشلار كاتىپى بولدى ۋە شۇنىڭدىن بۇرۇن مەركىزىي ئاخبارات ئىدارىسى، جۇڭياڭ چىڭباۋجۈ، بۇ ئىدارىنىڭ باشلىقى بولغان. بۇ ئىككى نەپەر ئەمەلدار، سابىق ئەمەلدار دۆلەت مەجلىسى گۇۋاھلىقتىن ئۆتتى. بۇنىڭ ئىچىدە ھازىر يۇقىرىدا مايك پومپېئو شۇنداق دېدىكى، جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا جەمئىيىتىگە سىڭىپ كىرىشكە باشلىدى. ھەتتا بۇ جەمئىيەتكە سىڭىپ كىرگەن ۋاقتىدا يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ قۇرۇلتايلىرىغا ياكى پارلامېنتلىرىغا سىڭىپ كىردى. ھەتتا ناھىيەلىك، ئامېرىكا ناھىيەلىك ھۆكۈمەتلەرنىڭ قۇرۇلتايلىرى ۋە پارلامېنتىغا سىڭىپ كىردى. شۇڭغىچە سىڭىپ كىردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەقسىتى نېمە؟ ھازىر مايك پومپېئو بۇ قېتىم گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ئوتتۇرىغا قويغان مەسىلە مەقسىتى نېمە؟ ئاخىرى چىقارغان بىر ئابزاس خۇلاسە مۇنداق بولدىكى، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو شۇنداق دېدىكى، جۇڭگو نۆۋەتتە ئامېرىكىنى قانداق خەتەرلىك بىر ئەھۋالغا چۈشۈرۈشكە ئۇرۇنۇۋاتقان بولسا، بىز ئامېرىكا ھەم شۇنداق جۇڭگونى شۇنداق خەتەرلىك ئورۇنغا چۈشۈرۈپ قويۇشىمىز كېرەك. مانا بۇ گەپ مەن تۈنۈگۈن سىلەرگە دېگەنتىمغۇ، ئەتە كېلىدىغان خەۋەر قانداق بولىدۇ دەپ. ئەنە مۇشۇ يەردە مۇشۇ گەپلەر، نېمە، مۇشۇ يىغىنلار، مۇشۇ ئۇچرىشىشلارنىڭ ھەممىسىنىڭ 26-كۈنىدىن، 1-ئاينىڭ 26-كۈنىدىن 31-كۈنىگىچە بولۇۋاتقان ئۈچ كۈن ئىچىدە يۈز بېرىشى، ۋەتەنداش، بۇ سىز بىلەن بىزنى ئويغا سالىدۇ، ۋەتەندىشىم. سىز بىلەن بىزنى ئويغا سالىدۇ. ئەمدى بىز پۇقرا ئاممىۋى ئادەملەر دەڭە، شۇنداق ئويلايمىز دەڭە، بۇ نېمە ئىش دەپ سوئال قويىمىز دەڭە، ۋەتەنداش. بۇنىڭ ئۈستىدە بولۇپ، مەن باشتا بىر قېتىم تەكرارلىدىم. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان بىر كۈن ئىچىدە ئىككى خەۋەر، ئىككى قېتىم سۆزلىدى، بىر كۈن ئىچىدە ئىككى قېتىم سىياسەت تاپشۇردى دېسىڭىز، ھەم بۇ ئىككى خەۋەر ئىچىدە پىرېزىدېنت جو بايدېن ناھايىتى تېز، خىتاي تىلىدا جىڭكۇي، ناھايىتى تېز رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفون سۆھبىتى ئۆتكۈزۈشى كېرەك. دېسە، ھازىرقى ۋەزىيەتنى قايسى نۇقتىدا چۈشەندۈرۈشىمىز مۇمكىن، ۋەتەندىشىم؟ يەنە قانداق تەھلىل قىلىپ چۈشەندۈرۈشىمىز مۇمكىن، ۋەتەندىشىم؟ ئۆزىڭىز ئويلاپ كۆرۈڭ، مەن سىزگە سوئال قىلىپ قويدۇم بۇنى. مانا جاڭلىننىڭ نەزەرى دەپتۇ، ئامېرىكىنىڭ يېقىن قىياسى، ئامېرىكا جۇڭگو بىلەن ئۇرۇش قىلىدۇ. چىن پوكۇڭ دەپتۇ، ھېلىقى قارارنى ئېلان قىلىش بىلەن، مەسىلەن، ئاۋىئاتسىيە يوللىرىنى، تەيۋەندە ئۇچىدىغان ئايروپىلان ئاۋىئاتسىيە يوللىرىنى ئۆزگەرتىش بىلەنلا جۇڭگو ھۆكۈمىتى خاتا ئىش قىلدى دېگەندىن كەينىدىنلا يېڭى تاڭلىقلار نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇنىڭ بولۇپمۇ جاك سالىۋان ئىپادە بىلدۈرۈپ، ئەگەر جۇڭگو بۇ رايوندا ئىغۋاگەرچىلىك قىلىدىغان بولسا، ئامېرىكا بۇنىڭغا زەربە بېرىدۇ دېدى. بۈگۈنكى ۋەزىيەتنىڭ جىددىيلىكى مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. ئاندىن تۆۋەندە سىلەرگە تەييارلىغان ئىككى پارچە لېكسىيىمىزنىڭ ئۇ نېمە دېسىڭىز، تۈنۈگۈنكى ۋەدىمىز بويىچە دۆلەت مەجلىسىدە ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نېمە دەپ سۆزلىدى؟ مانا بۈگۈن بۇنى ئەمدى سىلەرگە يەنە ئايرىم مۇشۇ يېزىق لېكسىيە ئوقۇپ بېرىش شەكلىدە تاپشۇرىمىز. ئەمدى بۇ سىياسەت خاراكتېرلىك ئىشلار، ۋەتەندىشىم. ھازىر ئومۇملاشتۇرۇپ مەن سىلەرگە مەزمۇننى تاپشۇردۇم، ۋەتەندىشىم.